علیجان قربانوف از ماه مارس سال 2009 به کندن غور آغاز نمود. او طول 10 سال می شود که با این کار شغل می ورزد. درازی غور مذکور 24 متر و بلندی و برش 2 متر را تشکیل می دهد. بابای علیجان برای کندن غور از لوازمات‌های تکنیکی استفاده نبرده است. تنها از آلات‌های خواجگی‌داری از جمله تشه، بیل، کرد، بلغه و کلند استفاده برد. موسفید 75 ساله غور را تنها کوفته است. من سر کرده وقت با من قرالم بالتا بودن، تیشه بودن، کتمان، لپاتکا بودن. کدام قرال اگر درکار باشد همینه گرفته من همین سایخال داده، فیگوره داده غوره آسته برپا کرده، کار کردم. شما یگان کس یاردم میداد می؟ نه اینجا یگان کس من آدم را سیخ زده بیا من مانده شدم یاردم کن گفتگیم نه. اسباب خدا و من بالتا، تشه، لپاتکا همه خیل اسباب کتی کدامش در کار باشد همینش فایدلانش کرده کار کرده من. یا خیلی جایش من همین سنگ غود همینم یک تا زده ویران نکره فیگره داده همین سنگ ها را جدا کرده گرفتم. علیجان قربانوف در جوانی به رسامی شوق زیاد داشت. متاسفانه به مؤسسه های رسامی داخل شده نتوانست. سال 1972 دانشگاه طبی را ختم نموده به حیث طبیب فعالیت خود را آغاز کرد. این ساکن 75 ساله دهه هزارچشمه ناحیه دیوشتیج بعد از به نفقه برآمدن با این کاری غیر عادی شروع نمود. من حاضر دیدم که همین اعلام به میدوشیلش به دکمت قبل خراس امتحان میگرد سه امتحان دارد. من دکتر شدن من فکرم من نبودن. من گفتم نه گفتم من 1 سال صبر میکنم خودش میشم دکتر نمیشم. یک مردک به 40 هنر آز گفتگی باید دوام میکنی وقت نگذارنده اینم خان گفتم باید است. ها گفتم امتحانش خیلی امتحانش من زنجرش اون نشده دیگه. امتحانش تاریخ دیکتان شیمیا 3 امتحان. من گفتم خیلی دیکتان تا می نویسم تاریخ گفتم میتیم شیمیا به من اینکه وای نه گفتم اگر که حال وقت هست تیارگالی میبینی تیارگالی دیدم امتحان گرفتم از من زور بود است که تو شیمیه با خلاص من داخل شده میدوشیلش به داخل شده استودنت شدم. از مکتب همینجا با 80 تا بچه تمام کردی. 3 سنف 1 تا 2 تا وای 10 سالگی 1 تا 11 سالگی 3 سنف یک بار ما تمام کردیم. از همین بچه ها همش اقش برفتگی یگان تا داخل نشدگی همین سال با میانه مکتب با استودنت شدگی من معظم صدیق و همین محله با قشلاق با رئیس شدن خوب کارهای مکتب تمام کرده و هم خدمتش اجرا کردن. همین استادها شنیده هم تو خرسند شدن که همین 80 تا بچه ها خواندن بر رفتن 2 کس روی ما را وای کردن روشن کردن
бобои алиҷон баробари кандани ғор бо буғдорӣ низ шуғл меварзад. ӯ асосан дарахтони мевадор ва растаниҳои хӯроки чорворо парвариш мекунад. ҳамарӯза ин мард таби худро бо воситаи радио хуш менамояд, зеро дар ин макон дигар воситаҳои коммуникатсионӣ вуҷуд надорад. ҳамаи хабарҳову навгониҳоро аз радио мешунавад. ман вақти ғиш шудам ба ё бекорӣ шудам ба як худам ки касе гап мезанам. Ё радио бутун дунёро ахбороташа метиҳад, навгириҳоша метиҳад. барои ҳамин мани дӯстум манга ахборот янгиликларni фармоиш кардаги радио мешад гуфта радиоча гирифтам. постоянно ҳамин радиоча шунида ахборотҳоё навгириҳоё шунида мегардам. як хеле вақт ҳамтин мешад ки марако мешад. маракоба мерам мусофита кати халқ кати ҳамин дилам намешад ки ҳамин радиоча хонаба партофтанба постоянно куҷо равам радио биқинанба бошад. барои ҳамин маракоба рафтанба ҳама манба нигоҳ мекунад биқинанба радиочамай ин мусофит радио дорад ми остаб якта наздик омада ар радиои партофта бид чора радио бача ту ҳали ҳичиро намебои ин бутун дунёро ахбороташа навгириҳоша гуфта метиҳад. вақтат не ки китобба газетаба навишта мондагиша хонданба вақт надорӣ. аз шуниданба ин тартиб интизом одоб услуб медодаги радио. корнамоии алиҷон қурбонов ғайриоддӣ буда аҳли деҳаро ба ҳайрат овардааст. ӯ баъд аз ба итмом расонидани корҳои худ сифати корашро месанҷаду барои фардо нақшаҳо мекашад. қаҳрамони гузориши мо умед дорад ки ғори канда истодаи ӯ дар оянда ҳамчун як макони таърихӣ ё осорхона боқӣ монад.